اے دیوان ءَ مروچی یک انچیں واجہے ہم نشتگ کہ یک دورے بیتگ کہ ڈاکٹر عبدالخالق خالد ہاں بلوچی دنیا ءِ یک نامے بیتگ، ملیر بہ بی یا کہ کراچی، چوشیں شعر و شاعری دیوان نہ بیتگاں کہ آ واجہ ءَ ملیر ءِ نمائندگی نہ کتگ۔ بلے من نزاناں پرچا دمبر انت، تس انت یا دگہ انچیں علتے، بلے ما یک کوشستے کتگ کہ ما وتی سنگتاں پدا یکجاہ بکنیں و پدا ہما کوہنیں روچاں یات بکنیں۔ تو دزبندی گوں وتی یک کوہنیں سنگت ڈاکٹر عبدالخالق خالد ءَ گوں کہ بیائے تو اے بابت ءَ چیزے گپ بجن۔ واجہ خالد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واجہ کاروان ءَ چہ سدگ ءِ سبب جست کو۔ آ سبب کسانیں گونڈیں سبب ناراضگی یک مئے دوستے کہ مرچی مئے دیوان ءَ موجود ایں۔ من یک کتابے رجانک کتگ ات بلوچی ءِ تہا، آئی ٹائٹل من یک لبزے داتگ ات، آئی سرا ہرچ دیوان ءَ ہرچ جاگہ ءَ منا ڈوبارتگ ات۔ واجہ سرپد بیگ ءَ من اے گپ ءَ آں۔ تو ما ہمشی ءَ وترا پشتا داشت۔ باز برا منا بازیں دیوان ءَ لوٹائینتگ ات۔ بلے من وترا کنارہ پوبا نہ شتاں۔ مرچی من مجبور بیتگاں، سنگتاں چہ اتکگاں۔ کتاب ءِ سرا گپ کنگ آسانیں گپے نہ، بلے من کمو تعمیری گپ کناں۔ واجہ عثمان غریب ءِ شاعری ءِ سرا، کہ شاعری نہ بلکہ کتاب ءِ سرا، کتاب ءِ سرتاک ءِ سرا، کتاب ءِ نامدات ءِ سرا، کتاب ءِ پیشگال ءِ سرا و شاعری ءِ سرا ڈلگیں کمو چمشانکے دیاں، باز ٹائم نہ زیراں۔ کتاب ءِ سرتاک ءَ چارے باز خوبصورتیں، شکر اللہ ءَ بنائینتگیں۔ واجہ ءَ کتاب ءِ نام داتا، شاعر ءِ نام داتا، بلے یک مردمے ءَ کتاب چتو نز آورت، مچ کو، پدا رد بند دات، کتاب ءِ سرا آئی ءِ نام نیں۔ گوشے مقصد جبار، عبدالجبار غریب ءِ نام نیں۔ سرتاک ءَ نہ دات، مسئلہ نیں۔ تئی سری کار ءِ توکا جو کتاب ءِ سرا ہمچو کسا کار کتا، ہما لڑ ءِ توکا شاعر ءِ نام ءِ جہلا آئی ءِ نام بیتیں کہ رد بند دیوکشیں۔ اے واجہ کتاب چتو آرت، رد بند دات، چاپ ات، ادا چہ پدا بسا سوار بیت، تربت ءَ شو۔ استاد عابد، ابراہیم عابد ءِ کرا ارتچاری کنائینتے، پدا آورتے، پدا دوبار چاپ کنائینتے، آئی ءِ نام نیں۔ اے وہ استاد ابراہیم عابد ءِ مہربانی ہے کہ وتی پیشگال ءِ توکا آئی ءِ نام ءَ گرگ ءَ ایں۔ یکے ہمے، دومی کتاب ءِ نامدات ایں کہ مزن نامیں شاعر استاد حیات شوکت ءِ نام ءَ۔ و شاید آئی ءِ جالا ہمے لکھتا کہ آئی ءِ بازیں شاعراں آئی ءِ بالاخانہ ءِ آپ وارتا۔ ادا باید ہمیشیں کہ نوشتہ کنگ بیتیں کہ بلوچی زبان ءِ میار جلیں و مہمانداریں شاعر و ہمے وڑیں مقصد نامداتے بیتیں۔ نامدات ءِ حوالہ ءَ من اے وجہ گپ جناں، من زار نہ، بلے مئے مزن نامیں شاعر ءِ مقصد چہ صف اول ءِ شاعر۔ صف اول ءِ تو کئے کئیت؟ بلوچی زبان ءِ انوگیں دور ءِ شاعراں بچارے، سید ظہور شاہ ہاشمی ایں، کریم دشتی ایں، ناکو مراد ساحر ایں، او غلام حسین شوہاز ایں، مبارک قاضی ایں، منظور بسمل ایں، منیر مومن ایں، بازیں سنگتاں چہ نام من نیائیگیں، واجہ اسحاق خاموش ایں۔ تو گوشگ ءِ مقصد اش ایں، یک کوالٹی بی شاعری ءِ توکا، یک کوانٹٹی بی، کوالٹی چارگی، کوانٹٹی چارگی نہ۔ تو ادا منا مقصد واجہ ما ہچ ونشن نہ، بلوچی زبان ءِ ہرچ نویسکارے منا سر چمانے، بلے نامدات ءِ حوالہ کم ہو۔ اگاں واجہ ءِ نام دئیگی ات تو ہمے وڑا بداتیں، اگاں صف اول ءِ شاعر ءِ نام دئیگی ات گڑا ہما وڑا نامدات بکتیں۔ گڈ سرا کائے پیشگال ءِ سرا، پیشگال استاد ابراہیم عابد ءَ نویستا۔ ابراہیم عابد لائقیں نویسکارے، ما ونتا، ما آئی ءَ باز عزت کناں۔ بلوچی زبان ءِ نویسکار ہرچی بی نوشتہ کن، بلوچی زبان ءَ گوں واہگے داری، دوستی داری، ما آئی ءَ قدر کناں۔ منی واسطہ، منی دل ءَ ایوک ءَ عزت انت۔ یعنی استاد ابراہیم لائقیں مردم۔ بلے استاد ابراہیم ءِ شونگال ءَ چارے، منی کرا 6.5 صفحہ شونگالے، یعنی پیشگالے، شونگال نہ، پیشگال۔ و پیشگال تو گلگ معصیت ءَ چہ سوا ہچ نہیں۔ بلوچی اکیڈمی ءِ مردماں جال بجاں کہ بشیر بلوچ، عبداللہ جمالدینی، ملک محمد پناہ، حاجی عبدالقیوم ءَ چہ رند بلوچی جو استیں، ہما مردمانی دستاں اکیڈمی کہ آ بلوچی ءِ قدر نہ زاناں۔ شما وانتی شمارا مزنیں یک چوشیں گندگ ءَ کئے۔ تو ادا سبکیں لفظ بھی واجہ استعمال کن، چاوش چلی ءِ وڑیں۔ وہ کہ اے لفظ مئے ادب ءِ توکا بیگ نہ لوٹاں۔ چی کہ ما اے صرف پیشگال نہیں کہ ما اے پیشگال ءَ لکھیں ہمدا کار ختم۔ ما ایشاں نودربرانی واسطہ دور دئیگیں۔ ما آیوکیں پدریچ ءِ واسطہ دور دئیگیں۔ مئے اسٹوڈنٹ کایاں، مئے نوک نویسکار کایاں، ایشی ءَ واناں۔ آ وقت چاراں کہ مئے سینئراں اے پیم کتا، یک دگرے دست ماں زنچک و جیگا انت۔ اے حوالہ کمو منی حالا استاد ءَ چوش کنگ نہ لوٹتگ۔ استاد ءَ بایدیں ہمے گپ کنگی اتاں، طریقہ ءِ سرا بکتیناں۔ تو شاعری ءِ سرا استاد ءَ گپ چے جتا؟ 5.5 صفحہ گلگیں اور یک صفحہ بلے شاعری سرا کم باز گپ جتے نا۔ یوسف عزیز گچکی ہیں، آئی تعمیری حوالہ ہاں شاعری سرا گپ جتا، شاعری داتگ انت، باز شر گپ جتگے، ما سلام پیش کنانی۔ او یعنی بلوچی شاعری حوالہ، کتاب حوالہ، کتاب جو ہمیں سوت وغیرہ، ہرچی آئی نویستا، آئی مناسب نیتا، وتی قد حوالہ دے حوالہ، آ دیما آورتگاں، آئین نویستگی، او شر نویستگی۔ او گڈا پدا چارے دگہ یک سرحالے کئے۔ استاد چے گوشے، مئے سینئر سنگت ہیں، عبدالواحد کامریڈ۔ عبدالواحد کامریڈ ءِ یک بلائیں قصہ ئے شروع کن۔ چو بوتا، اے بوتا، آ بوتا۔ واجہ استاد ایاز شوکت شتا تئی کوئٹہ ءَ، آودا آیاں سئے روچ داشتا۔ پدا اتکا عبدالجبار ءِ کرا، عبدالجبار ءَ منی کرا آورتا، ما ادا اتکیں ہوٹل ءَ چائے ورگا۔ نا؟ او آیاں اشی ءَ وتی زنگ ءَ ہمے گوشتگاں کہ ما 25,000 زرتا شتگاں کتاب ءِ چاپائینگا۔ او منا اشاں مایوس کتا کہ تئی شاعری معیار ءِ مطابق نہ انت۔ او شروع ہمے گوشی کہ من شتگاں، منا عبدالواحد بندیگ مرحوم، اللہ جنت نصیب بکن، آئی گوشتا کمیٹی کہ من شاعری ءَ کمیٹی دیما ایر کناں۔ کمیٹی ءِ دیما ایر کتے، وہاں سیمی روچ اشاں پسو داتے کہ شاعری جو ہستیں مئے معیار ءِ مطابق نہ انت۔ ہدا مردی ءَ چوش بھی گوشگ نہ لوٹتگا، وہ کہ ہدا مردی ءَ اختیار دار نیا نا۔ چیئرمین ضرور ہستا، بلے شاعر نیا، یہ شاعری پس منظر و آئی پشدر ہچ خبر نیا۔ آیاں اگاں کمیٹی ءَ چارتگ ات، ہمائی گپ ایشی ءَ کتگ اتاں، بلے آئی ءَ ہمے گوشت کتگ کہ تئی شاعری جو ہستیں، تو برو یک رندے پدا بچارے، اصلاحی بکن، وتی کنے دے کسے را پیش دارے، کوالٹی ءَ کم بہتر کن، بیارے ما کمیٹی دما ایرے کناں، کمیٹی جو ہستیں، اگاں اے کتاب ءَ تیگا چاپ کن، ما کوشش کناں دوبارہ تئی کتاب ءَ ما کتے نے چاہے۔ بے شک ما کتیں، بلے آئی ءَ ہمے اندازہ بگوشتیں، آ دل پروش مہ بیتیں، آ دل پروش بیتیں وت۔ چہ شاعری اصلاح کنگ کوئی مشکل مسئلہ نہیں۔ دنیا ءِ صف اول شاعرین توکا یکے ڈانٹے انگریزی زبان ءِ مزنیں شاعر بیتا، آئی ءَ انگریزی زبان ءَ را 12,000 کساس، کم و بیش 12,000 لفظ داتا۔ بلے آئی ءِ شاعری، آئی ءَ چہ پد ہم اصلاح کنگ بیتگاں۔ انچو گوئٹے بیتا، گوئٹے ءَ 13,000 ءَ چہ برز لفظ انگریزی زبان ءَ را داتا، بلے آئی ءِ شاعری، آئی ءَ چہ پد ہم اصلاح کنگ بیتگاں۔ شیکسپیئر وت جو 16,000 ءَ چہ برز کساس آئی ءَ لفظ داتا انگریزی زبان ءَ را، آئی ءِ شاعری ہم اصلاح کنگ بیتگاں۔ اصلاح کنگ ءَ عیبے نہ انت۔ ما گوشیں بھی مئے شاعری مارا دل پروشے کو۔ پدا گوشیں کہ استاد واحد ءِ کرا اتکا، واحد کامریڈ ءِ کرا اتکا، بندیگا مایوس کتا، کامریڈ ءَ جو استیں کتاب چاپ کتا۔ و یہ بھی گوشیں کہ ارے اکیڈمی ءِ کرا گرانٹ استیں، زر استیں، ترا 25,000 کسے کنگ روگ ءِ ضرورت چی ایں؟ واحد کامریڈ ءَ کتاب چاپ کتگاں، نازبو و چراگ گواتانی میار۔ واحد کامریڈ فرد واحد ہیں، اودا کمیٹی ءَ آئی ءَ جواب دے گی۔ کمیٹی وتی کارا چاری کنت یا واحد ءَ رضا ایں، واحد، عبدالواحد بندیگ بی چہ عبدالواحد کامل بی، شاعری ءَ باز سرپد باں، بلوچی زبان ءَ باز سرپد باں، بلے شاعر نہ آں۔ شاعری صرف لبزانی مچ کنگ نہ ایں نا، شاعری ءِ توکا بازیں اصول کایاں، منی سینئریں شاعر نشتگاں، شاعری ءِ توکا مجاز ایں، کنایہ ایں، او تشبیہ ایں، دلالت ایں، مستعار ایں، وام و بدل ایں، بازیں چیز کایاں شاعری ءِ تہا۔ شاعری ءَ ما گوشیں کہ صرف بس دو لبز اڈل داتا شاعری ایں، the quality اور کوانٹٹی بھی چارگ بی۔ او ما ہمے وڑا تعمیری اول کنگا، گپ کنگا، منا اے دوستیں دوستاں گوں ہچ ذاتی چشیں نہیں۔ سائیں گل ہمے کتاب ءَ کمو روان دے۔ تو کتاب ءِ پدی پشتا، پدی تاک ءِ سرا یک تصویرے واجہ اسکیچ کتا، آئی ءِ شاید نام من شمشتگاں سنگتے۔ اور رحیم غلام جو ہستیں، آ ہمے لسٹ ءِ توکا نام دئیگیں، شکر اللہ دئیگیں۔ جبار غریب ءِ نام نیستیں۔ جبار غریب انچو کہ من محنت کتا۔ او نی گپ استا استاد ءِ شاعری ءِ سرا۔ باز لائقیں مزن نامیں شاعرے، بلے شاعری جو ہستیں واجہ ءِ لس مہلوک ءِ شاعری۔ ارزان زبانی، آسانی سرا مردم سرپد بی۔ واجہ نعت گوشتگاں، موتک گوشتگاں، او شاعری ءِ ایدگہ پڑاں مقصد بورتاچی کتگی۔ نی شاعری ءِ حوالہ نی ادا شروع ءَ شی اولی ہستیں نعت ءِ۔ دردانی تو مئے دوائے محمد صلی اللہ علیہ وسلم۔ وتی امت ءِ رہنمائے محمد۔ سردار تو تاجدار دو جہان ءِ، نبیانی تو سربراہ محمد۔ اے باز شر نویستا نعت ءِ، بہترین۔ دومی جاگہ ءَ دگہ یک پربندے، آئی توکا ما نعت نہ گندگاں، برزا سرحال داتا نعت۔ آ یک پنتے نصیحتے شاعر سوج دئیگیں۔ اللہ گوشی او بندہ، اے جاگہ تباہ باں، تئی اصلی وطن جاگہ جاگیر ہما باں۔ موقع ترارا داتا من ہرچی کنے بکن، آ روچ کہ کئیتیں محشر اعمال گواہ باں۔ بیچارگیں او بندہ وتارا تو گار مکاں، دنیا ءِ شان و شوکت ہمودا پناہ بنت۔ ادا من گوں نعت کجا گندگ ءَ کئے؟ آخری جو شاعری ءَ وتی، شاعر ءَ وتی تخلص یوز کتا، عثمان غریب عرض کن پہ قادر ءِ درا۔ عثمان غریب عرض کن پہ قادر ءِ درا، بلکیں رسول ءِ دوستی ءَ مارا عطا ونت۔ ادا یک امیدے ظاہر کتگی دعائے شکل ءَ۔ ادا نعت نہیں۔ پدا دگہ نعتے موتکے، او دیما کائے سوتاں۔ سالونکی سید سوت واجہ وش لکھتا، بانوری سوتے لکھتا، پرچا دزگوارا نشتگ و چارے، بیائے گلیں بانورا بسنگارے۔ من گوشاں نازینکاں گلے ناما، سر شپا دانکہ سور دپیں باما، ترند کنیت چاپاں ما گلے گواراں، من رواں سات و زیوراں کاراں۔ گل گوشے ہورے سرپتا چو پلا، وت چراگے کہ روکیں ماں کلا۔ پر کنت سات و زیوراں لالا، شر بسنگارے آزباد مالا۔ سرشپا دانکہ سوبے آ نندی، اے گریب عثمان شہراں پربندی۔ پرچا دزگواراں نشتگ و چارے، بیائے گلیں بانورا سنگارے۔ و دگہ یک ادا یک راکٹے سوتے اتیں، براتے ءِ راکٹ پریں چہ لوڈا۔ راکٹ ہما ٹرکا گوشگیں۔ براتے ءِ راکٹ پریں چہ لوڈا، گوستا چمے شاہگواز ءِ دپ ءِ موڈا۔ نشتہ ماں دیما اسٹینگیگا، تاب دیانیں چو وتی پیما، راکٹ دیما کچولی ءِ راہا، لیٹ ءِ، نی بتی ءِ روکاں، لیٹ ءِ روکاں چو چاردہی ماہا۔ راکٹ ءَ داشتہ ہوٹل ءِ دیما، راکٹ ءَ داشتہ ہوٹل ءِ دیما، نشتہ گپیں بابی ءِ گوما۔ نی من راکٹ داری ہوٹل ءِ دیما، بابی ءِ یعنی پت ءِ گوما گپ کن، بابی مینس ابا۔ نی راکٹ ءَ داشتہ ہوٹل ءِ دیما، نشتہ گپیں بابی ءِ گوما۔ ادا گوشگ اے پیم لوٹتگ ات کہ راکٹے داشتہ، راکٹے داشتہ، بزاں وتی گاڑی داشتہ، نی وتی پت ءِ گوما گپیں۔ ادا نی کمو مارا ہمے اے ہیرت چاری کتا۔ باید اے چیز چارگ بہ باں۔ اے کسی گما گلگ نہ، کسی ایر جنگ نہ، یک کمو تعمیری سوچے، شاید من غلط بہ باں سینئرانی دیما۔ او شاعر دگہ چک باز ہاں، تو ما ہمدا گونڈ گرانے۔ مہربانی۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔